سلام دوستاں، مہرواناں، منا اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگیت، وش و دراہ و سلامت باتے، امروز بہار باتے۔ شرمندہ گوشنت کہ کتاب ہیوکی ءِ ہمراہ انت۔ جی ہو، چونکہ مرچی دس ہور کنت، لوٹاں کہ برواں وتی کتابانی نیمگا و کتاباں کمکے بچنڈاں، صاف بکناں کہ کتاباں برے برے گلگ کناں۔ سرمد ءَ گوں ما ہمراہداری کن سرمد، کتابانی سنگ و نزارگ ءَ، اشانی صاف کنگ ءَ، اشاں کشگ ءَ یک یک ءَ و پدا اشاں وتی جاگہ ءَ ایر کنگ ءَ۔ مزنیں مدتے بیت کہ ما اے کتاب نہ چنڈت و صاف نہ کتگ انت۔ چوناہا ہمک 6 ماہ ءِ سرا یا سالے ءَ پد ما اے کتاباں یک یک ءَ وتی کشاں۔ و ہرچی کہ ادا ایریں، الماری ءَ ایریں، برزا ایریں، کارٹنانی توکا ایراں۔ گڑا من ہمے کتاباں چنڈاں، صاف کناں، پلگار کناں و پدا وتی جاگہ ءَ ایرش کناں۔ و پدا یک پائدگے اے بیت کہ ہما کتاب کہ چیر ترتگاں کہ منا وانگی بنت یا ہما کہ نہ گنداں، گڑا آ پدا دپ کپنت، پدا دستا کپنت، گڑا آ پدا جوانیں وڑیا یک جاگہے ءَ ایر کنگ بنت۔ ما رویں کتابانی نیمگا۔ اے برزء ایریں کتاب گیشتر مہتاکاں، کوہنیں مہتاکاں، چونکہ مہتاک لبزانک، مہتاک بلوچی، سچکان و دگہ ہورتواریں تاک و تاکبنداں کہ آ چاپ و شنگ بوتگ انت، ما ایشاں چتگ وتی ریکارڈ ءَ ایر کتگ۔ اے جہلا ما ایر گیتکاں، بلے دنز و ہاک باز اشانی سرا لگتہ۔ ما جہد کناں کہ اشاں یک یک ءَ صاف بکنیں۔ من و سرمد، اے چرے کوہنیں کتابے، تاکبندے کہ من ءَ دست کپت۔ و اشانی تہا جوانیں جوانیں نبشتانک ہوار انت۔ بازیں روچے کہ ما مارگا اتاں کہ کدی دزورک باں و کتاباں گوں نیادے کناں و اشاں وتی جاگہا پدا پاک صاف پلگار بکناں، ایر بکناں۔ شما دیست کت کنے کہ اے جتا جتائیں تاک و مہتاکاں کہ بازیں سالاں چہ منی یک عادتے کہ منا کتاب ءِ دور دئیگ، میگزینے بہ بی یا کتابے بہ بی، آئی ءِ دور دئیگ منا سک باز توری۔ ہاں، البتہ باز وہد چو بیت کہ لائبریری و کتابجاہ اصلاً کتاب لوٹنت، گڑا ما اشاناں کمو گچین کناں۔ و بازیں کتابے من لائبریریانی واسطہ آہاں بکشاتگ، سوگات کتگ انت، داتگ انت، چونکہ کلاتک ءِ لائبریری، دگہ جاگہانی لائبریری، مئے ہند و دمگانی لائبریری انت۔ اودا بازیں سنگتیاں یا بانکیں گوارے ءَ چہ ما چہ طلب کتگ تو ما وتی کتاباں چہ بازیں کتابے گچین کتگ و آہاناں داتگ۔ بلے نوں المی انت کہ کتاب ما کمکے گچین بکنیں، صاف بکنیں، پلگار بکنیں۔ اے میگزین ءَ اشان توکا جوانیں جوانیں ریکارڈ استاں، اشان تہا گند و نند استاں، جوانیں جوانیں نبشتانک اشان توکا ما پمیشکا وہد وہد سرا کہ منا پٹ و پولی نبشتانک یا کارے کہ نوں رسیت، گڑا من ہمے تاکبنداں چہ کمک و مدد زوراں کہ بازیں نبشتانکے کتابانی تہا ترا دست نہ کپاں، پہ وانگ ءِ ہاترا جتا جتا سرحالاں۔ اے تاک و مہتاکانی توکا کوہنیں کوہنیں نبشتانک، جوانیں جوانیں نبشتانک، مئے ہما کلانیں نبشتہ کار استاں، شاعر استاں کہ آہاں وتی وہد و زمانگ ءَ نبشتہ کتگ، اے کتابانی تہا است انت، آہانی نکان و نبشتانک۔ ما رویں کتابانی نیمگ ءَ پدا کہ استیں اشاں چنیں، یک جاگہ کنیں، گچین کنیں و جتا جتا تاکبنداں یک وری جتا جتا ایر کنگ ءِ جہد ءَ کناں و پدا اشاں برزا ایر کناں تاکہ پدا منا اشی پٹگ ءِ و درگیجگ ءِ اشانی واسطہ آسان۔ ادا نوں ما اے میگزین، اے تاکبند جتا جتا گیشینتگ انت۔ نوں ما اشانی سرا تاکے تاکے جتا جتا آنی ناماں نبشتہ کناں و لچیناں کہ اے کجام تاکبند انت، کجام جاگہ ءَ ایر، تاکہ اگہ باندا روچ منا شوہازگ ءِ ضرورت بہ بیت، گڑا منی واسطہ آسانی بیت کہ من زانت کت کناں کہ کجام تاکبند کجام رو یا لین ءَ ایر انت۔ تو من اشاں اے وڑا نشان جنگ ءَ آں، آہانی واسطہ جتا جتا تاکے سرا نبشتہ کنگ ءَ آں۔ لبزانک، سچکان، ماہتاک بلوچی، آتار و اے دگہ ہرچی کہ ہورتواریں تاکبند است انت۔ کتابانی ساپ کنگ ءِ کار تقریباً من و سرمدا سرجم کتا۔ من ادا برزا اشاں یک یک ءَ ایر کناں کناں اور سرمد اشاں منا دست ءَ دیاں کن۔ یک برے ما ادا پشت ءِ نیمگ ءَ ہما تاک و تاکبند کہ آ اورتواریں تاک و تاکبنداں، بازیں تاکبنداں جتا جتائیں وہداں چاپ بوتگاں، ادا ایر کناں کناں۔ پدا گڑا ہما تاک و تاکبند کہ آہانی جتا جتا وہداں اتکگ انت و آ گیشتر، آہانی بہر گیشتریں۔ منی کرا مہتاک بلوچی مزنیں کساسے است انت کہ من جم کتگ۔ مہتاک لبزانک کوہنیں است انت کہ من ایر کتگ وتی کرا۔ آتاریں سچکان ءِ مزنیں کساسے است انت۔ و اے دگہ تاک و تاکبند، بازیں انچیں تاک و تاکبند است انت کہ آ یک بری چاپ بوتگ انت، دو رندا، سے رندا چاپ بوتگ انت۔ آ پدا چاپ نہ بوتگ انت، دیما نیاتکگ انت۔ اے ہم کہ استیں ما ادا چتگ و وتی کرا ایر کتگ انت و پاریزتگ انت۔ و ما چو گوشت کہ منا اے کتاباں باز کار داتا، وہد وہد سرا انگتا منا کار دینت، ہمے تاک و تاکبند کہ اشانی توکا بازیں نبشتانکے ہوار انت۔ و چونائی ءَ اش کہ اشانی توکا اے ہم مردم زانت کت کن، وہدے اے تاک و ماہتاکاں شما بچارے ہم کہ مئے لبزانک ءِ پڑا بازیں انچیں نام استاں کہ آہاں یا وہدے نبشتہ کتا، نبشتہ کتا، ہمک ماہ تاک و تاکبندانی تہا چاپ بوتگاں، بلے مرچی آ ظاہر نہ آں۔ زند ءِ بازیں پڑاں شتگ و رستگاں، یا وتی لبزانک ءَ چہ وتی کشکش بدل کتا و دگہ نیمگے ءَ شتگاں، یا کہ لبزانک ءِ پڑش یلہ داتا و مرچی زند ءِ جتاہیں پڑیا گوں یا جتا جتا پڑاں گوں ہمگرنچ، ہما مردمانی بابت ءَ ہم تو زانت کت کنے۔ و اے ہم زانت کت کنے کہ ہما کہ مئے نبشتہ کاراں کہ آ بنداتی زمانگ ءَ آناں نبشتہ کتا و مرچی نبشتہ کنگ ءَ آں، زی آیانی ہیال و لیکہ چی بوتا و مرچی آیانی ہیال و لیکہ چی انت، یا مرچی آیانی ہیال و لیکہ انت و چیچو بدلی اتکا، اے ہم زانگ بوت کت کن اے تاک و تاکبندانی تہا۔ تو اشانی ایر کنگ یک سوبے ہم منی کرا ہمیش انت کہ من وتی کرا اشان پاریزتگ و ایر کتا۔ انچو انچو من کتاباں چارگا اتاں، منا یک عکسے دست کپت کہ اے کتابانی تہا چیر ترتگ ات۔ اے منی زہگیں تھالیا کہ ایشی ءِ بچکندگاں منی لنٹانی سرا ہم یک بچکندے آورت۔ من ایشرا پدا صاف پلگار کت و ایشی پدا کہ استیں وتی دیوال ءِ دیما جناں، بلکیں وتی کتابانی دیما ایر کناں۔ جی منی مہرواناں، من و سرمدا تقریباً وتی کار کتابانی صاف پلگار کنگ ءَ سرجم کتا و اشانی سرا جتا جتا کاگد جتگ کہ تاکہ زانگ بہ باں و الماری ہم جہد کو کتاب پدا یک رد و بندی ءِ سرا ایر کنگ بہ باں، ہرچ کتابے کہ ادا ایر انت۔ تو اے کساس سرجم انت۔ آؤکیں وہد ءَ امیت است انت کہ منا کتابانی وتی شوہاز کنگ ءِ و وانگ ءِ واستہ چشیں جنجالے نہ بیت۔ سرمد انگہ وتی کار ءَ گوں دلگوش انت۔ بلے وتی کستر اسحاق خاموش ءَ نوں موکل بہ دیت۔ ہر کجا و ہر ہندا ءَ سلامت بات ئے و گم و گڑتی مگندات ئے۔ شما اگہ مئے چینل سبسکرائب نہ کتا تو ایشی الما سبسکرائب بکنے و کتاباں گوں نزیکی بکنے۔ کتاب۔